پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ڈائریکٹر جنرل ڈی جی لیفٹیننٹ جنرل احمد شریف ءَ گوشتگ کہ جعفر ایکسپریس یرغمالی مسافر بازیاب بیتگاں، درائیں 33 ناشرکار ہلاک کنگ بیتگاں۔ I S P R ءِ ردا ٹرین ءَ 440 مردم موجود بوتگاں۔ اے دمگ ءَ چہ گوزگ باز مشکلے۔ ناشرکار ءَ یرغمالیانی انسانی شیلڈ جوڑ کتگ، اشانی تہا زھگ ءُ جنین ہم ہوار بیتگاں۔ D G I S P R ءِ ردا آرمی، ایئر فورس، فرنٹیئر کور، ایس ایس جی ءِ ورنا اے آپریشن ءَ بار زرتگ۔ مزن وزیر محمد شہباز شریف جعفر ایکسپریس ارش ءَ پد مروچی بلوچستان ءِ جاور ہالانی چار ءُ ٹپاس ءِ واستہ بلوچستان ءِ اہمیں تر ءُ تاب کنت۔ سرکاری بنشون ءِ ردا میاں محمد شہباز شریف بنجاہی وزیرانی ہمراہ کوئٹہ ءَ یک روچی تر ءُ تاب کنت، اشی ءَ ابید اعلی سطح ءِ سیکیورٹی دیوان ءِ سروکی ہم کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ بولان آپریشن سوبمندی ءَ گوں سرجم کنگ ءِ سرا سیکیورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ گوشتگ فورسز ءِ مہارت، آرمی چیف ءِ متحرک سروکی ءَ پد آپریشن پہ سوبمندی ءَ ہلاس کتگ ءُ مزنیں تاوان ءَ چہ ملک رکھینتگ۔ آئی ءَ گوشتگ پاک فوج ءُ سیکیورٹی فورسز یرغمالی مزنیں تاوان بوگ ءَ ابید رکھینتگ اَنت۔ مزن وزیر ءَ ٹپیانی واستہ وش ءُ دراہ بوگ ءِ واستہ دعا کتگ۔ جعفر ایکسپریس ارش ءَ 29 ٹپی کوئٹہ ءَ سر کنگ بیتگ اَنت۔ ہسپتال انتظامیہ ءِ ردا 16 ٹپی سی ایم ایچ ءُ 13 سول ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ ٹپیانی جاور ہترہ ءَ چہ ڈن گوشگ بوگ ءَ اِنت۔ ریلوے بنشون ءِ ردا ارش ءَ شہید بوتگیں مردمانی تہا ریلوے پولیس اہلکار شمروز ہم ہوار بوتگ۔ کوئٹہ ءَ چہ پشاور روکیں ناشرکاری ءِ آماچ بوتگیں ٹرین جعفر ایکسپریس ءِ ڈرائیور یاسین امجد معجزانہ وڑا محفوظ بوتگ۔ ٹرین ڈرائیور امجد یاسین ءِ سیادی چہ چھانگا مانگا چک نمبر 17 ءَ چہ اِنت۔ جعفر ایکسپریس ءِ ڈرائیور امجد یاسین ءِ کہول ءِ مردماں آئی ءِ محفوظ بوگ ءِ گپ ءِ تصدیق کتگ ءُ آئی ءِ زندگ بوگ ءِ ویڈیو ہم سوشل میڈیا ءِ سرا وائرل کتگ۔ زانگ بہ بیت ایشی ءَ چہ ساری ءَ میڈیا ءِ سرا امجد یاسین ءِ شہادت ءِ ہال شنگ بیتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، بلوچستان ءِ آپریشن ءِ نیام پی ٹی I ءُ بھارتی میڈیا ءِ زبان یک وڑ بوتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، بہادریں محافظاں ملک مزنیں سانحہ ءَ چہ رکھینتگ، 33 ناشرکار ہلاک کنگ بیتگ اَنت۔ وزیر دفاع ءَ گوشتگ، انڈیا، افغانستان ءُ پی ٹی I media ءِ سرا گپ یک وڑی بیتگ اَنت، جبکہ مئے سرا بہتام جنگ بیت کہ ما سیاست ءِ سرا ملکی مفاد ءَ برزتر بہ کنیں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر عطا تارڑ ءَ ہم پی ٹی I ءِ سرا ایراد گران ءَ گوشتگ، پی ٹی I بھارتی میڈیا ءُ بی ایل اے وڑیں گپاں کنگ ءَ اِنت۔ ما امید کنیں کہ پی ٹی I یک روچے پاکستانی بستار ءَ سوچ ءُ فکر بہ کنت، پاکستان ءِ مفاد ءِ ردا گپ بہ کنت۔ عطا تارڑ ءَ گوشتگ، پاکستان ءَ اے وڑیں ویلانی ہچ گنجائش نیست، ملک ءَ چہ ڈن مردم بھارتی میڈیا ءِ پروپیگنڈا ءَ گوات ءَ دیگ ءَ اَنت۔ تحریک انصاف ءِ سیکرٹری جنرل سلمان اکرم راجہ ءَ سرکار ءُ درائیں سیاسی گلاں یکجاہ نندگ ءِ شور ءُ سلاہ داتگ۔ وتی بیان ءَ سلمان اکرم راجہ ءَ گوشتگ کہ جعفر ایکسپریس ویل ءَ پد قوم ءِ گورا دگہ ہچ آپشن نیست۔ آئی ءَ گوشتگ، یکجاہ بوگ ءُ نندگ المی اِنت۔ مارا سیاست ءَ چہ برز سوچ ءُ فکر کنگ لوٹیت۔